السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی اے ویڈیو عادل شوہاز ءِ یوٹیوب چینل سرا ایں۔ گلیں چاروکاں، عادل شوہاز ءِ یوٹیوب چینل ءَ ما مکمل چار و تفاس کنیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک چاریں۔ گلیں چاروکاں، عادل شوہاز ءِ چینل سرا 7620 سبسکرائبر موجود ایں۔ 58 ویڈیو عادل شوہاز ءِ یوٹیوب چینل سرا اپلوڈ بوتگ۔ گلیں چاروکاں، بیا رویں چاریں کہ ہمے زوت ءَ عادل شوہاز ءَ چونیں سوت وتی یوٹیوب چینل سرا اپلوڈ کتگ۔ گلیں چاروکاں، عادل شوہاز ءِ نوکتریں ویڈیو سئے ویڈیو ایں کہ آئی ءَ یکے یک ماہ ءَ ساری یل داتگ، آئی ءَ را 3100 مردم ءَ چارتگ۔ دومی ویڈیو آئی ءَ 3 ماہ ءَ ساری یل داتگ، آئی ءَ را 3500 مردم ءَ چارتگ۔ سیمی ویڈیو آئی ءَ 4 ماہ ءَ پیسر یل داتگ، آئی ءَ را 13,000 مردم ءَ چارتگ و آ یک نوکیں سوتے بوتگ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں چاریں کہ عادل شوہاز ءِ چینل سرا پاپولر ویڈیوزاں، پاپولر سوت عادل شوہاز ءِ کجام کہ آ درستاں چہ گیشتر مردماں چارتگ و گوش داشتگاں۔ گلیں چاروکاں، اگاں پاپولر ویڈیوانی گپا بجنیں، گڑا یک نمبر ءَ عادل شوہاز و تنویر نظر ءِ یک ڈویٹ سوتے، آئی شاعریں سراج حنیف، شاعر ءِ بول چو وڑا ہاں کہ بیا بیا، اے سوت ءَ را 102,000 مردم ءَ چارتا و گوش داشتگ۔ دومی نمبر سرا نعیم دوشنبے ءِ سوتیں دل نگوشت منی دلبرا زارکو، ایشی ءَ را 73,000 مردم ءَ چارت و گوش داشتگ۔ سیمی نمبر سرا یونس مرید ءِ یک سوتے دروگاں قسم، ایشی ءَ را 47,000 مردم ءَ چارتگ و گوش داشتگ۔ گلیں چاروکاں، اگاں شما عادل شوہاز ءِ سوتاں، گانایاں گوش دارگ و چارگ لوٹیں، گڑا عادل شوہاز ءِ یوٹیوب چینل ءَ الم بریں، وزٹ بکنیں، آئی ءَ سبسکرائب بکنیں، سپورٹ بکنیں و آئی ءِ سوت و گاناہاں گوش بداریں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیان نود شما سرا ساحل و ساچان باتیں۔